خیلی برکت دوستان عزیز. قرار داریم یک جای تربیت آمدید. گورکلین ایرپورت قربی ایرپورت آمدید. قرار داریم در آشخانه برادرامون. چی نام داره آشخانه‌تون؟ چایخانه گورک نوشتگی دوستان. اینجا آشپز در کار، خوراکپز. ما الحمدلله امروز یک کار خیر داریم. از بعد همش ان شاء الله میبینید. خلاصه آشپز در کار. ما آشش روزی کاریش 4000 ساعت چند تا چند کار میکنه که 6 ساعت تو نیست بیگا تو ده بیگا کار میکنه. خورد خوراک جای خوب همش جای خوبشی جای خوبش میتی اما دکمی داشته باشه. خورد خوراک جای خوبت میتی دوستان عزیز. چیکار کردن در کار حجت داشته باشه. با چیزی سوال بود. خلاصه فقط یا آش میپزه تمام. یعنی همه آشخونه در دست یک کس میشه. با یاردمچی داره 2 نفر میشون. یک کس داره 1 نفر یاردمچی هم هست دوستان. من رقماشون در تای صلاحه ویدیو دا می نویسم و بعد افیر در کامنتر می نویسم. ساعت уже 8 سحر ان شاء الله ما حرکت داریم که یک تا افیر کنیم برای که امروز در کجای در چی گورکی این همین طرفی لینسکی گورکی لینسکی قربی دامدید ایروپورت دامدید ان شاء الله دوستان عزیز. خدمت فراتو جای خواب خورد و خوراک همش میسپره با غیر حجتاتون. اما حجتاتون ایختون 4000 روزی کاریتون های شرایطی چایخونه تنجه 4000 روبل خوراکپزی خوب در کار دوستان. خواهش میکنم لایک رو تا همین افیر پان شوه سویاز میسازه بچه. ما امروز الحمدلله حساب همین آشخانه یک کار خیر است. ان شاء الله بعدتر میبینید در ویدیو. هم خاطرم سلامت باشی. این مسئله کافیه میگوز ان شاء الله نشونشون میتیم ماشا دوستان عزیز. ان شاء الله میتونی همین مایم پاوری برکت چی نام داری امیر سمدو 4000 رو بلند میتین ما نشون میتیم دوستان عزیز. ببینید نگاه کنید اینه آشخانه شونه خیلی نکن توالت نشون میتیم. ای توالتشون این توالتشونه توالت خونه شونه. این آشپز این دیگ هاشونه دوستان عزیز. برادر آواز اینم رقماشون میمونم زنگ بزنید. خوب اینا دوستان عزیز 4000 میتیه تو 4000 ما خوب برادر این تلفن تو با هم 51 زنگ بزنه با دایی شد نپر تو این بخود آواز زنگ بزنی با هم کدمید اگر که آشپز خوبی یعنی خوراکپز زنگ بزنی و سروش نه زنگ بزنی آشپز در کار برادر خدمت اینجا ما کار خیر داریم. یعنی با 500 نفر از ما خوراک پخته شدیم اینجا ان شاء الله. ساعت 7 ساعت اومده 6 ساعت اومدگیم. زنگ بزنی نه کلی چی من کنی و باش نمیدونم شما که مسئله برای پاوری هاچ کپ زده بودیم کو هوای مکه آخه مایلش کدمی هستی نسی برادر زنگش بزنین ها 903 296 2551 این زنگ بزنی برادر آزی فقط سوم دایی نپارتو ازبیر بانک دایی نپارتو پروسو بهترش بیرون بود نگن که سوم جمع کرده سیده بالا بزنم. برادر خواهش میکنم لایک بزنی. امروز کاری خیر داریم 4 دیگ اوش کردیم کاری خیر با هم خاطر ان شاء الله 4 دیگ اوش این سحر قتی شما خوی نه خیلی رو دل نوشته در این جوگا تماشا داری. اینو ما الحمدلله مینت نمیکنیم در کاری خیر روزی پول نمیگیریم مایده میریم. اینا آشخونه شدیم. من نشناختم مالیش کار برادرو عزیز. این زنگ بزنه به همین رقم 903 296 2551 زنگ بزنه کدمی آشپز خوبی یعنی خوراکپز. اینم آشخونه را دیگ با اینجا مقصد معرکه ها میشه کسی دوره ان شاء الله. ببینید دوستان عزیز اینها نرخ نامش رو ببینید. اینا نپیتکی لیپیوشکا این همه می آشخونه تازه بچه ها کدمید معرکه گذاروندنی به همین ادرس رو بتونی بیاین ان شاء الله. زنگ بزنی برادر. ما در واتساپ زنگ در واتساپ من زنگ نزن برادر به خاطر که من در چیم در اپیرم. این همه رقم 2551 زنگ بزن 2551 اینها
کدمیت آشپزی خوبی نمی رقم اسکرین شات کو خوراکپز روزی کاری 4000 میتیا خورد و خوراک جای خودت میته فقط حجت داخل باشه خیلی ما آشپز خیال میکنیم نمیوینی با حضور نیم جاک جوهک توزه شیف پاور اینا کوخونی شونم سیومکا کردیم اینا آشورا ما دام دوختیم ان شاء الله можно сюда سودین عزیز کارسی قطوجگی اینا دوستان عزیز ما الحمدلله نون این بزرگ کلون ایجاد بزرگ کلون خو نه رجیستراسیا با رجیستراسیا تا کنکرا پاتنت بتیا بات چی نمونه میگه رجیستراسیا میگه دای تریتوریا رجیستراسیا تون میکنم پولش خودت میسپاری بچه‌ی عزیز رجیستراسیا همش یاردم پولش خود مرا میشناسی اکر امید فهمیدم آخی برادری که امیر صمد و امید فهمیدم زنگ بزن قطعیش خزاینش حوض صحبت که پکا کار نیفته آدم نیفته گیای سه و خورد و خوراک جای خوب معاش 4000 این همینجا آش میپزی همه این نمودی خوراکو هست خدمت خوراکپزی خوبی زنگ بزن با همین رقمای 51 باز میگم باش سوم نپرته بگی بابا جون سوم جمع کیسه این ده همین حوضی زنگ بزن بچه علیکم السلام و رحمت الله زنگ بزنی به همین رقم‌ها زنگ بزنی حوزی برادر لایک بزنی بچه‌ها که ان شاء الله با کاروبارم ساز شد این دوستان عزیز خوراکپز آشپز برادر عزیز زنگ بزنی خدمت میتونی این درک شده آجی این برادر عزیز دیگه کنیم ما در کار خریم نیم بازار غربی ایروپورت دامدید این همین چایخونه نه چایخونه حلال گورکی چایخونه حلال گورکی نه دوستان عزیز ای ساعتی 8 سحر تا 23 شب کار میکنن دستافکا به همه جا میبرن خوب افیر بازی درون میدرون افیر ساز میشه دوستان با چی تو میگم اینه دوستان عزیز زنگ بزنی به همین رقم اینه به همین رقم خدمت خوراکپز خوبی به همین زنگ بزنی دوستان به همین زنگ بزنی خدمت خوراکپز این آش ببر با کاربار ساز این آش ببر دوستان سر کنیم بسم الله اینه دوستان عزیز اینه آش ببر دوستان سر کردیم برای کار خیر بسم الله اینه دیدی یکم دیگه کندیم یکم دیگه کندیم خدمت خوراکپزی برو ای چو کار ای چند تا چنده ای ساعت 6 سحر تا 9 شب میگه تا 8 شب خیلی یا پاور تو کنه یاردمچی دینیو داره بخشش برادر چی تون بگو با خوب زنگ بزنی برادر خونمان اینم جا تا پیش من کاری خیر است برادر از ان شاء الله سلام علیکم شیر بچه‌ها داشت علیکم السلام و رحمت الله با چی بتون آخی سرپرستی ویدیوهای ما شرکت زمزم عمره خام نکردم بخدا شما لایک زنی لایک میترسم یک نویگری همه خوب کدومی که کار میخواه پاوری خوبه یا پاورش میگم برسی آشپز خوب هسته دوستان عزیز میتونه زنگ بزنه به امی رقم با رقم شما نپرده به امی رقم زنگ بزنه این 903 296 2551 زنگ بزنه چیکار کنی چیکار منی 4000 تو میتیا خورد و خوراک تا میتیا جای خواب تا میتیا این مرده خریب تای 200,000 میشوه با اوجا تون میکنه اما چی میکنه ختم پلاتی چی میکنه با چی بگم والله اکبر غمی اویلک هر روز میته خیلی مهونه منم خواهی هر روزت میتیه خواهی دو روز بعد میتیه نمیخواد خواهی هم حد میتیه ما با چی بگم یا پورس اوش شانس باشه یا پورس اوش شانس می شما ده
300 сум 330 сум нمیخواد. با چی بگم؟ ای بر پدر نعلت فتحالله در همین سحری پروردگار آش پدر تا بخورم که بدبخت حرام. آخر من همینجا چی طلبیدنی اومدم، لعنت خدا بر سرت. پات دیگه دبری زنت خوی دبری اچت خوی در همین سحری مکیده ما ساعت خواب نکده ای شب برای برادرای زندانی الحمدلله ما اومدیم یا 4 دیگ آش کردیم. بدبخت حرام این همینجا 4 دیگ آش کردیم که همیا بگیریم بریم با برادرای زندانی برسونیم. خواب نکرده قطعا برادران ماشینو در پشت ایجا این همه جمعگی کرده. بدبخت با هم فرزند ریخته یا شکلات خریده نمیتونین. لعنتی دیگه خدا خورت کنه که بیگزارم تلمنده میگوی جوگی میگوی زتا یا برادری گشنه و تشنه را سیر میکنیم. ای خدا لعنتت کنه بدبخت. دینگی من بیار با خدا دم سحر که همون قهر مدت میبرورم. ای خدا هدایت کنه. خوب دوستان خیال میکنم که یک نقطه بس است. اگر شعور است خواهی ویدیو تماشا کنید. убортиса намегиранд ё фақат ошпаз дар кор хӯрокпаз. Ман аҳамият чунки просто охи бадбахт ай хобот хестӣ мембари бисмиллоҳ бигӯ як гапи хуб бизанӣ. худо ҳидоятон кунад. дӯстони азиз қариб 500 нафарем ҳамҷа. гӯш кунед. лайкора абор меҷуқем дар территорияи аэропорти Домодедово ошхонаи чӣ буд номаш чойхонаи горки ҳалол ошпаз хӯрокпаз лозим. хуб хӯрокпаз дар кора дӯстони азиз. хурду хӯрок ҷои хобта метия. агар ки ҳуҷҷат надошта бошӣ миграсиони оригинал дошта бошӣ ҳуҷҷато патент матен дошта бошӣ агар надошта бошӣ кӯмакат мекуна аммо фақат ҳуҷҷат ча худат месупорӣ беҳуҷҷат қабул намекуна. хуб то иҷоша омадем. баъди ин дӯстони азиз шуморо чикор мекуна ба кор таъмин мекуна ба шарте ки хӯрокпази хуб бошӣ. ҳар рӯзи корӣ 4000 рубл форат бегонӣ форат ҳафта баъд форат як моҳ баъд сумтона мегирӣ. фаҳмода тонистам? фаҳмода тонистем ёни бачаҳо? иҷа дута павор кор мекунад. ё якаш просто тоҷикистон мере я тайгаш мемона. ба ҳам хотир ба як шарики ошпази хуб дар кор. ошпази хуб кадмед ки ошпази хубе бо дар рақамо сум нагзаронед. ба ҳамин рақамо занг бизанед. диде 903 596 52 5 чи 25 51. хуб фаҳмода тонистам? ана ки фаҳмонда ки тониста бошам кадмед ки ошпази хуби дӯстони азиз намедонам кадмед билет дори тоҷикистон мераем ё хатиш суҳбат ка як маслиҳат кане қачун ина да ҳами ба ҳами рақамо занг бизане иншаллоҳ кор бигира то. муҳим нест сами главне ки хӯрока пухта бутуна. фаҳмидӣ хӯрок модар аст бародар аст. яъне ки як касе ки аз уҳдаи кор бирояд тамоми намуди хӯрокҳоро бифаҳма. фаҳмидед судиё? иҷа агар бо мега агар хуб кор карда бутуна бо премия дора бо молои мечқа. хуб خیال менам ҳамин қадр фаҳмода тунистам. паноҳ то ба худо бо иншоаллоҳ суҳбат делем. ман сиёмка кунам ки сиёмка дорем. ассалому алайкум ва раҳматуллоҳ.